سو دئییبدیر منه اولده آنام، آب کی یوخ. یوخو اؤرگتدی اوشاقلیقدا منه، خواب کی یوخ. ایلکی دفعه کی چؤرک وئردی منه، نان دئمه‌دی. اولیندن منه دوزدانه نمکدان دئمه‌دی. آنام اختر دئمه‌ییبدیر منه، اولدوز دئییب او. سو دوناندا دئمه‌ییب یخدی بالا، بوز دئییب او. قار دئییب، برف دئمه‌ییب، دست دئمه‌ییب، ال دئییب او. منه هئچ واخت بیا سؤیله‌مه‌ییب، گل دئییب او. گل دئییردیر داییم باشیوی، ای نازلی بالام. گلمه‌سن گر باجیوین، آستاجا زولفون دارارام. او دئمزدی کی بیا شانه زنم بر سر تو، گر نیایی بزنم شانه سر خواهر تو. بلی، داش یاغسا دا گؤیدن، سن اوسان، من ده بویام. وار سنین باشقا آنان، واردی منیم باشقا آنام. اؤزومه مخصوص اولان باشقا دیلیم واردی منیم. ائلیمه مخصوص اولان باشقا دیلیم واردی منیم. بسیار خوب، بسیار.